وے کتھوں پکڑے وے ہک پر والا جہاز؟ اے سئیں ودا راہندے ایویں، چھوڑو۔ اچھا وے جݙاں نہیں گند چائی آئیں۔ وعلیکم السلام، مسئلہ کو ٹلی ٹکریا کھڑی۔ وعلیکم السلام، سݨاؤ جی، ول آئے ہو خیر نال؟ اچھا۔ تساں ٹھیک ٹھاک ہو؟ بہترین، دعائیں ہن تیݙیاں۔ شکر ہے اوں ذات پاک دا جیڑھا وقت ݙتے، بادشاہ ݙتے۔ زور دا گھٹ یار، کیا ہے تے کیلشیم دی کمی ہے۔ اوئے اور تے آوے ٹریکٹر دا سلنسر آ۔ اور تے آ۔ آیا چوہدری صاحب۔ اوئے آ یار۔ جݙݨ ملدیں تاݨیاں راہندیں۔ تو صاحب کیا حال ہے؟ او خیر ہے، رات آہدن رکشے نال بھیڑی اتھاں کے یار، میں بھیڑاں تے بھاویں نہ بھیڑاں، تیکوں جو کم دا آہدوں، بھئی او جیڑھا نا ڈھانڈے کھول ٻدھ کر، گھا پٹھے کوں ݙٹھا کر، یا انڈا چیک کریں ککڑیں دے، توں ولا اپݨے چیک کرݨ پئے ویندیں۔ ہیں؟ کیا مطلب اپݨے؟ ہاں۔ جھیڑا کیا ہا، جھیڑا کیا ہا لڳا پیا اتھاں؟ بھئی او ہک چٻل ٹکر ڳئے رکشے والا۔ ہاں۔ او کھادی پیتی ودا ودا، اساں تھکے ترٹے ودے ہاسے۔ جی ہاں۔ میں آکھیا بھئی یار مغل تے ونڄݨے، ڄݨو ٻہو سئیں۔ میں ٻہہ تھیا اتھائیں ونڄ تے لتھاں۔ ہاں۔ جیلے لتھاں میکوں آہدے یار، میں کہیا یار چوکھا کرایہ ہے؟ ڄݨو 20 روپے۔ میں کہیا ہائیں 20 روپے؟ میں ہک نامراد فرانس آیا۔ کوئی ساݙے کنے ݙر کنے اللہ دا بندہ پاݨی دا کوئی نہیں پچھدا۔ میں تاں کھیر منگ گھنے۔ توں ڳالھ کوں سمجھ، سارا جیڑھا معیار ہے اچھا۔ جی اچھا۔ زمینداریں دا یا پیسے آلیں دا۔ اچھا۔ خدا دا بندہ۔ بس ولا اوں میکوں لاپڑ سٹ ݙتے۔ میں ݙو سٹ ݙتے۔ چھیکڑی خدا دا بندہ، میں فون کرݨ دی دیر ہئی میکوں۔ کرویل جوان۔ اللہ دا بندہ، ایݙے ہک پولیس اتھائیں۔ اچھا۔ اچھا، ڈی پی او اتھائیں، اچھا۔ کمشنر اتھائیں، اچھا۔ جج اتھائیں۔ اچھا۔ اچھا، اوں توں بے وجود والا جنرل اتھائیں، اچھا۔ کرنل اتھائیں، اچھا۔ سارے خراب جہاز اتھائیں، ہاں۔ گݙیاں اتھائیں۔ بڑا معاملہ تھی ڳیا اللہ دا بندہ۔ اچھا۔ ہاں۔ اخیری ڳالھ کیا مکی؟ 19 روپے فیصلہ تھئے۔ کم ہی کھنا ݙے۔ ہاں، توں حق پیا بݨینیں۔ کوئی حال ہی کائنی تیرا۔ چوہدری صاحب، کیا اتھاں چٻل مار تے ول؟ او یار، بدلہ تاں گھن آیوں، ہݨ کوں نوایا تاں ہے۔ اساں ویندے پیوں لاہور، تیری ڳالھ۔ چلو ماشاءاللہ، بس کوئی ادھا گھنٹہ دیر ہے۔ او ساکوں وی ݙیو اجازت۔ ہاں، ہاں، ماشاءاللہ، ونڄ سئیں، تیں کتے کھولݨے ہوسن۔ میں ہی ویندا پیاں۔ ہاں، توں ونڄ، سیفٹی کیتی ودی۔ نو، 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 نو۔